او چیک کرو، چیک کرو، اٹھو، اٹھو، اٹھو۔ اللہ، وݙی بلا پئی۔ کیا تھئے؟ قسم، چھلا ڳئے، سارا کم خراب۔ اوئے ہوئے ہوئے، کیونکہ ویور، اے تاں کم خراب ہو ڳئے، بلڈ ہی ٻہوں چلدا پیا ایندا۔ کیونکہ ویور اتنا خون چلدا پیا نا، کہ ٻہوں حد توں زیادہ۔ ہک دی چ بلا والا متام ہے، او وی او نیڑے آ ڳئی۔ اللہ خیر کرے، ول زندگی رہی تاں ول ملسوں۔ بھڄ اسے کافی زیادہ سفر کر کے، ہݨ اے سارا جنگل جنگل ہے تے سنسان جگہ ہے پئی۔ اے ہک ہور طریقے دی جگہ ہے پئی، جیویں او ہے نا، اس طریقے نے۔ اساں تھوڑا ایزی تھئے، اساں آکھیا گھر دیاں کوں ولاگ بݨاوݨا ساکوں ایݙا شوق کوئی، اساں آکھیا گھر دیاں کوں پیغام ݙیوں چا، بھئی پریشان تھیندن سارے گھر دے، کیونکہ فون رابطہ ساݙا ہے کائنا، ہے تے ایہو اساں ویڈیو تے جیڑھا پیغام ݙیوݨا ہوندا ݙیوݨا ہوندا۔ تے باقی تساں پریشان نہ تھیسو، گھر دیاں کوں پیغام ہے پیا، پریشان نہ تھیسو، اللہ پاک کرم کرسی، اللہ پاک رحم کرسی۔ کہیں منزل مقصود تے اساں پہنچسوں، تہاݙے نال رابطہ کرسوں۔ ساݙے پچھوں وی نہ آؤ تساں، بار بار تہاکوں میں ہر ویڈیو چ آہدا رہنا، ہتھ ٻنھ کے تہاکوں ریکویسٹ کرنا بھئی ساݙے پچھوں نہ آسو، بار بار تہاکوں میں آہداں، کیونکہ اساں تاں مشکل وقت دے وچ ہیں، اساں آہدے ہیں کوئی ساݙی جگہ تے ٻیا کوئی آن کے نہ پھسے۔ تے اللہ پاک کرم کریسی، جیویں اساں کہیں سیف جگہ تے پہنچے، انشاءاللہ تہاݙے نال رابطہ کریسوں تے تساں وی آ ویسو، اللہ پاک ہی کرم کریسی۔ باقی اے جنگل تاں کافی زیادہ ہے پیا، جنگل تاں مکݨ والا نام ہی نہیں گھندا پیا، ہر پاسے جنگل جنگل ہے۔ سارا جنگل۔ جݙے جݙے نظر ویندی ہے، جنگل جنگل ہے۔ اللہ خیر کرے، پچھاں تساں ݙٹھا ہئی، اتھاں وی ول آ ڳئے ہیں جو ہݨ ساکوں ذلیل آ کیتا ہے جھٹ۔ بہرحال، جیویں ہی آئی اساں اتھوں تاں ڳئے ہاسے بچ۔ حال بھڄدے بھڄدے شام تھی ڳئی، رات اللہ خیر کرے، کوئی دیر تک سفر کیتا ہیسے۔ سفر کرݨ توں بعد وت اخیر ریسٹ ماری، سکون کیتا ہیسے کجھ 2-4 گھنٹے۔ ہݨ سویر تھی ڳئی ہے، اللہ خیر کرے۔ ہاں، ہݨ ول اساں آکھیا چلو یار ولاگ کوں بݨا گھنوں، کوئی اتھاں بݨا گھنسوں، کوئی اڳاں سفر کریسوں، کوئی اڳاں بݨا گھنسوں۔ تے باقی ایں وجہ توں اللہ خیر کرے یار، سفر کریندے ہی ودے ہیں۔ باقی ویوراں دیاں دعاواں نال ہے، باقی ویوراں دیاں دعاواں، اللہ خیر کرے، کیونکہ جیڑھی نظام ہے نا، جیڑھی حالات ہے، ہک سردی بہت زیادہ ہے، ہک دشمناں دا پچھوں سیک ہوندا ہے، او اپݨی جگہ تے ذلیل کرے نا۔ باقی ݙٹھے سارے بھین جو سمجھ لڳدی نہیں کہ مطلب پہاڑی پہاڑیاں نہیں میں ہوندیاں۔ باقی سارا ٹوٹل ݙیکھو، اے جنگل ہی جنگل ہے، ون ٹو ٹوٹل ہے۔ اے ݙیکھو، کیونکہ اتھے رات دا ہک مسئلہ اے ہے نا، رات دا جنگلی جانوراں دی وجہ توں بڑا ݙر لڳدا ہے۔ جنگلی جانور بہت زیادہ ہوندے ہن، ٹھیک ہے نا، جنگلی جانوراں دا ݙر لڳدا ہے بہت زیادہ، تے جنگلی جانور نہ کوئی آ ونڄے۔ تاں اللہ خیر کرے، باقی تساں وی ویور، کافی زیادہ سفر کیتا سے اور اس ٹائم ڳئے تھک، اساں آکھیا تھوڑا نا ریسٹ کر گھنوں۔ بھائی، بھائی جان سائیں، تھوڑا نا ریسٹ کر گھنوں۔ تھوڑا پرا سکون مار یار، تھاں جھٹ تھک کے میرے ریسٹ کر گھنوں، کیونکہ سردی کافی زیادہ ہے پئی، زیادہ ہے پئی۔ تہاکوں پتہ سردی توں نا زکام دی شدت بݨے، معلوم تھیندا پئے زکام لڳدا پئے جیویں اس طریقے دے تھیا کھڑا ہے۔ زکام ہی لڳدا پیا، نالے سردی بہت زیادہ ہی، سردی دی وجہ توں زکام ہی لڳدا ہے، سردی زیادہ ہے نا، حد توں زیادہ سردی ہے پئی۔ تہاکوں پتہ سردی دا موسم ہے پیا تے اور ٻاہروں گزارنا ندے دے اتے سردی دے وچ اے کیویں عام کم، عام ایہو ڳالھ نہیں، اے خالہ جی دا واڑا نہیں، اے ہک ٻہوں وݙی دلیری اور ٻہوں وݙا جگرا۔ جس ٹائم جتنا ہک اللہ پاک ݙکھ تکلیف ݙیندا نا، اتنا ہک اللہ پاک صبر وی اوکوں ݙے ݙیندا ہے۔ باقی جیڑھا دعا کریسو ساݙے کیتے، انشاءاللہ اللہ پاک کرم کریسی۔ اور ساکوں اے مشورہ تساں لازمی ݙیسو بھئی اے کیڑھا علاقہ ہے پیا، اور کوئی ویور اتھوں دا ہے ایں علاقے دا، تاں ساکوں انشاءاللہ کمنٹ رابطہ کریسو ساݙے نال، کمنٹ دے وچ ساݙے نال رابطہ کریسو، انشاءاللہ اساں تہاکوں، ساکوں ہیلپ دی ضرورت ہے، ساکوں ہیلپ ݙیسو یار۔ اساں اس ٹائم نا ٻہوں مشکل وقت دے وچ آئے پئے، اس ٹائم ساکوں ایویں سمجھ ہک ہک نکے جئے ٻال دی وی ساکوں ٻہوں زیادہ ضرورت ہے پئی۔ ساکوں اس ٹائم بندیاں دی اتنی ہک ضرورت ہے، اتنی ہک ضرورت ہے، جتنی ہک اساں ݙس گھنوں اتنی تھوڑی ہے پئی۔ کیونکہ جنگل دے وچ نا اتھے بندے ݙیکھݨ کوں وی اساں ترس ڳئے، اور ساݙے پچھوں اوہے ظالم ہی لڳے ودن، اساں جتھے وینے ساݙے پچھوں اوہے ہی اوہے۔ باقی اللہ پاک ہی کرم کریسی، انہاں دا علاقہ ہے۔ ہک میکوں ٻیا رات دا میرے ذہن وچ ڈاؤٹ تھیا کھڑا ہے، کیونکہ میکوں لڳدا ہے بھئی اساں شاید رستے توں بھل ویندے ہوں، اساں کیوں کہ جنگل دا رستہ ہے پیا، اساں ول ول اتھاں اوں ایریے دے وچ نہ گھمدے ودے ہوں۔ میکوں اے وی کافی زیادہ ڈاؤٹ نظر آندا پیا۔ باقی اللہ پاک کرم کرسی اور اللہ پاک بہتر ڄاݨدا ہے۔ کیوں؟ اے کنفرم نہیں تھیندا پیا نا بھئی ہو سڳدا ہے اساں اوں علاقے چ نہ پھردے کھڑے۔ تے باقی اللہ پاک ہی کرم کرسی اور تہاݙی دعا چاہیدی ہے ساکوں، دعا کریسو۔ تے گھر دیاں کوں میں ول ول آہدا ٻیٹھاں، اپیل کریندا ٻیٹھاں ہتھ جوڑ کے بھئی تساں مہربانی کرو یار، ساݙے پچھوں نہ آوو، کیونکہ اساں مشکل وقت دے وچ ہیں تے تساں نہ آوو۔ کافی دوست وی ساݙے ٻئے وی میں ݙیہدا پیاں وی، او وی ساݙے پچھوں ٹرے ودن، ویڈیو وغیرہ ݙٹھیاں۔ تے یار مہربانی کرسو تساں ساݙے پچھوں نہ آوو، کیونکہ اساں مشکل وقت دے وچ ہیں پئے، تساں نہ آوو، تساں نہ پھس ونڄو۔ تے باقی جس ٹائم اساں کہیں سیف جگہ تے پہنچے، کتھائیں کانٹیکٹ ساݙا رابطہ تھی سڳا، اساں تہاݙے نال رابطہ کریسوں، ضرور آسو، کیونکہ تہاکوں ݙکھ لڳا تاں تساں ساݙے پچھوں ٹرے ودے وے، تساں یعنی کہ ساݙا ݙکھ سݨ کے ٹرے ودے وے، تہاکوں تکلیف تھئی ہے تاں تساں ٹرے ودے وے۔ اے کائنی بھئی تساں آکھو بھئی ساکوں یار اے اگنور کریندا پیا، نہ، او کوئی مسئلہ کائنی۔ تساں ساݙے بھرا ہیوے، جیویں ہاوے اڳے بھرا، اونویں بھرا ہیوے پئے۔ اللہ پاک کرم کریسی، جس ٹائم اساں خیر سلامتی ول آسوں، اساں بھرا ہیں تہاݙے، اور جتھے تہاݙی ضرورت پوسی، تہاکوں اساں ضرور آپ سݙیسوں، تساں آوائے انشاءاللہ۔ تے باقی حالے فی الحال تہاݙی کوئی ضرورت کونی، کیونکہ تساں اتھے آ ڳئے ہو ایں جنگل دے وچ، اور دشمن ساݙے پچھوں پچھوں لڳے ودن، اور تساں انہاں دے قابو آ ڳئے ہو، تاں تہاکوں وی انہاں پھد گھنن، کوئی وادھا گھاٹا تھی ونڄے ساݙے مگر، تاں اساں اے نہیں چاہندے بھئی اساں اپݨی جان بچاؤں تے کہیں دی جان پھساؤں۔ باقی اللہ پاک کرم کریسی اور جلد جلد نکل ویسوں اور انہاں نال وی مکسوں انشاءاللہ، بھلسن نہ ساکوں۔ اساں ایویں سمجھ ایݙے کچی پوݨ والے نہیں تے نہ ہی چھوڑݨ والے ہیں پئے۔ ویور، او چیک کرو، چیک کرو، اٹھ، اٹھ، اٹھ۔ بلا، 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 ٻہوں وݙی بلا۔ نکل، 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 نکل یار، نکل، کم کر۔ میری تے تھی بس ڳئی یار، میری لتاں اتنا درد ہے نا سردی دی وجہ رات۔ اوئے، آندی نہیں پئی، آندی نہیں پئی۔ ویور، بس تھی ڳئی میری تاں بھڄ بھڄ کے، کیونکہ ویور، اوئے، کیونکہ ویور میرے کیا تھئے؟ او ویور، او یار، اٹھ، اٹھ، ہک منٹ۔ اوݙی کم خراب ہے یار، ہیلو۔ کوئی ہتھ بچا ہے؟ ہتھ یار، قسم، چھلا ڳئے سارا، زخم خراب۔ اوئے ہوئے ہوئے، کیونکہ ویور، اے تاں کم خراب ہو ڳئے، بلڈ ہی ٻہوں چلدا پیا ایندا۔ کیونکہ ویور کم تھی ڳئے زیادہ خراب، اللہ خیر کرے، ولا ملساں نیکسٹ ولاگ دے وچ، کیونکہ ایندا میں کوئی یار حل کراں۔ اے تاں کم ٻہوں خراب تھی ڳئے۔ کیونکہ ویور اتنا خون چلدا پئے نا، ٻہوں حد توں زیادہ۔ ہک دی چ بلاں والا متام ہے، او وی او نیڑے آ ڳئی۔ اللہ خیر کرے، ول زندگی رہی تاں ول ملسوں۔